ناظرين صدر آصف علي زرداري پاران سامونڊي فوج ڏهاڙي تي سامونڊي فوج کي ڀيٽا پيش ڪئي وئي آهي. توهان کي اپڊيٽ ڪندا هلون صدر آصف علي زرداري پاران سامونڊي ڏهاڙي تي سامونڊي فوج کي ڀيٽا پيش ڪئي وئي آهي. صدر وطن جي بچاء ۾ پاڪ سامونڊي فوج جي ڪردار، بهادري ۽ قربانين کي ساراهيو آهي. صدر آصف علي زرداري جو چوڻ آهي ته پاڪ سامونڊي فوج سامونڊي چئلينجز کي منهن ڏيڻ جي ڀرپور صلاحيت رکي ٿي. اوهان کي ناظرين آگاهه ڪندا هلون. صدر آصف علي زرداري پاران سامونڊي فوج ڏهاڙي تي سامونڊي فوج کي ڀيٽا پيش ڪئي وئي آهي. صدر وطن جي بچاء ۾ پاڪ سامونڊي فوج جي ڪردار، بهادري ۽ قربانين کي ساراهيو آهي. صدر آصف علي زرداري جو چوڻ آهي ته پاڪ سامونڊي فوج سامونڊي چئلينجز کي منهن ڏيڻ جي ڀرپور صلاحيت رکي ٿي. صدر آصف علي زرداري پاران سامونڊي فوج جي ڏهاڙي تي سامونڊي فوج کي ڀيٽا پيش ڪئي وئي آهي. صدر وطن جي بچاء ۾ پاڪ سامونڊي فوج جي ڪردار، بهادري ۽ قربانين کي ساراهيو آهي. صدر آصف علي زرداري جو چوڻ آهي ته پاڪ سامونڊي فوج سامونڊي چئلينجز کي منهن ڏيڻ جي ڀرپور صلاحيت رکي ٿي.